مون ۾ قصور هڪڙو آ، جيڪو مان بار بار چيو آ، مون ۾ غلطي هڪڙي آ، اها اها آهي ته مان ملو ٿي پيو آهيان. ماڻهو ڏاڍو ڀلو آ راشد صاحب، ڳالهيون به ڀليون ٿو ڪري. شينهن جو پٽ آ، پر ملو ٿي پيو آ. بس واهه جو عيب ڳوليو اٿو، واهه جو عيب ڳوليو اٿو نوشهري وارو. هو سنڌ کپائين، هو سنڌ کپائين ته به قبول، ڇو ته ملا ناهن. هو ٻيٽ کپائين ته به قبول، ڇو ته ملا ناهن. هو جزيرن وسيلن جو سودو ڪن ته به قبول، ڇو ته ملا ناهن. هو ڌرتيء جي ڀينگ ڪن، نوڪريون کپائين، روڊ، رستا، ٻيڙو غرق ڪن ته به قبول، ڇو ته ملا ناهن. مان سنڌ کپائيندي، پادر کائيندي جا نعرا هڻان ته به قبول ناهيان، ڇو ته ملا هان. ڪارونجهر کپائيندي، پادر کائيندي جا نعرا هڻان ته به قبول ناهيان، ڇو ته ملا هان. مان 33 نمبر پاس ماسترن جو ڪيس وڙهان، درياهه جو ڪيس وڙهان، ٻيٽن، بشيرن، جزيرن جو ڪيس وڙهان، امڙين، ڀينرن، نياڻين جي عزتن جو ڪيس وڙهان ته به قبول ناهيان، ڇو ته مان ملا هان. مان سيلاب ۾ سنڌ جي خدمت ڪيان ته به قبول ناهيان، ڇو ته ملا هان. مان ڪرونا ۾ سنڌ جي خدمت ڪيان ته به قبول ناهيان، ڇو ته ملا هان. مان وڏيرن، ڀوتارن، خانن، نوابن، سردارن، زوردارن، سردارين، ڌرتيء جي دلالن، غدارن جو اليڪشن ۾ مقابلو ڪيان ته به مان قبول ناهيان، ڇو ته مان ملا هان. واهه جو مون مان عيب ڪڍيو اٿو، واهه جي مون جي غلطي ڪڍي اٿو. او ٻڌو سنڌ وارو، او ٻڌو سنڌ وارو، ڌرتيء سان محبت منهنجي مديني جي مير سيکاري آ مون کي. مان ڌرتيء سان محبت به نٿو ڇڏي سگهان ته مديني جي مير جي هن سنت پٽڪي ۽ ڏاڙهيء کي به ڇڏي نٿو سگهان. مان کي قبول ڪرڻو اٿو ته پٽڪي ۽ ڏاڙهيء ۾ قبول ڪرڻو پوندو. مان توهان جي لاء پنهنجو پٽڪو ۽ ڏاڙهي لاهڻ. بس، واهه جو عيب ڪڍيو آ توهان مون مان. واهه جي غلطي ڪڍي آ توهان مون مان. منهنجن مولوين مان.